بلوچستان ءِ ضلع واشک ءُ آئی ءِ کشگور ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 3.6 ریکارڈ بیتگ، چوشکہ زمین چنڈ ءِ مرکز واشک ءَ چہ 20 کلومیٹر دیر شمال ءِ نیمگ ءَ بیتگ۔ امریکی جریدہ یور ایشیا ریویو ءَ پاکستان ءِ منفرد جغرافیہ، محل وقوع، وسطی ایشیا ءِ اقتصادی دیمروی ءِ ہاسیں محور قرار دیان ءَ گوشتگ کہ سی پیک ءِ تناظر ءَ پاکستان، ازبکستان، قازقستان ءِ نیام ءَ تعاون خطہ ءِ اقتصادی بدلی ءِ سنگ میل جوڑ بیت کنت۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ سعودی وزیر ٹرانسپورٹ اور لاجسٹکس صالح بن ناصر الجاسر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ کراچی پورٹ داں حیدرآباد M10 موٹروے ءِ سرا سرمایہ کاری کنگ ءِ پیشکش کنگ بوتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، صوبہ سندھ ءَ ناشرکاری ہلاس بوتگ، کچ ءِ ڈنگ ہم ہلاس کنیں۔ ہستیں جاوراں ناشرکاری ءُ جرم ءَ ہوار مردمانی ہلاپ سندھ پولیس جوانیں وڑاں کاروائی کنگ ءَ اِنت۔ پولیس ٹریننگ سینٹر سعید آباد ءَ پاسنگ آؤٹ مراگش ءَ تران کنان ءَ سندھ ءِ سروزیر ءَ گوشتگ، سندھ پولیس ءِ بہادر آفیسر ءُ ورناہانی سبب ءَ صوبہ ءِ ایمنی برجاہ اِنت۔ پنجاب ءِ سروزیر مریم نواز ءَ گوشتگ، راجن پور ءُ کچ ءِ دمگ 100 درسد کلیئر کنگ بیتگ۔ کچ ءِ آپریشن سوبمندی ءَ سرجم بیتگ۔ دیوان ءَ تران کنان ءَ مریم نواز ءَ گوشتگ، ریاست ءِ توکا ریاست جوڑ کنگ بوتگ، ڈنگاں ترس ءِ ماحول ودی کتگ ءُ مردم آوار جتگ اَنت۔ I am F ءَ گوشتگ کہ پاکستان واکداراں گوں لین ءِ نہاد ءِ بدلی ءِ سرا گپ کنگ ءَ اِنت۔ اے گامگیج ءَ گرانیں بار کم آمدنی والا طبقہ ءِ سرا مہ کپی۔ برطانوی ہال رسانکدر ادارہ ءِ ردا مجوزہ فنڈ ہستیں نہاد ءُ گران نہادی ءِ مجموعی معاشی استحکام ءِ سرا اثرات ءِ چار ءُ ٹپاس کنگ بیت۔ بنجاہی وزیر جان سلامتی مصطفی کمال ءَ گوشتگ، ہما مردم گٹکا ورگ ءَ اَنت، سرپد بہ باں کہ ایشی ءَ چہ کینسر بیت، اے وتا تاوان دیگ ءَ اَنت ءُ پدا گوشاں مئے علاج نہ بیت۔ کراچی ءَ مراگش ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ ہمک سیمی مردم ذیابیطس ءِ مریضے۔ 16 فروری ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں گیشی ءِ گمان اِنت۔ بنشون ءِ ردا پیٹرولیم مصنوعات ءِ نہادانی ورکنگ پیپر دیما اتکگ۔ 16 فروری ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں 4 کلدار 6 پیسہ یک لیٹر ءِ سرا گیشی ءِ گمان اِنت۔ پنجگور ءِ دو جتائیں دمگاں چہ دو مردمانی لاش دست کپتگ۔ بنشون ءِ ردا یک لاشے رخشان ءِ کور ءَ صوفی کڈک ءِ نزیک ءَ چہ دست کپتگ، دومی لاش سی پیک روڈ ءِ نزیک ءَ چہ دست کپتگ۔ پولیس ءَ اے ردا گیشیں پٹ ءُ پول بندات کتگ۔ کوئٹہ ءِ دمگ تھانہ سیٹلائٹ ٹاؤن ءَ عملہ پسند ءِ نیام ءَ ہوائی فائرنگ کنوکیں علی حیدر دزگیر کنان ءَ آئی ءِ قبضہ ءَ چہ پسٹل برآمد کنان ءَ آئی ءِ ہلاپ مقدمہ درج کتگ۔ جعفر آباد ءَ پی ٹی I ءِ چیردستی ءَ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں سرکار ءِ ہلاپ نعرہ اوگام جتگ۔ زہرشانی کنوکاں بانی پی ٹی I ءِ زوت رہائی ءُ آئی ءِ علاج ءِ لوٹ کتگ۔ کراچی ءِ دمگ کاٹھور ءَ ٹریفک ویل ءَ بیران بوتگیں مردمانی کچ نوں 14 ءَ سر بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا بیران بوتگیں 12 مردمانی سیادی چہ یکیں کہول ءَ اِنت۔ اثرمندیں کہول ءِ مردم کاٹھور ءَ چہ کراچی ءَ آروسی مراگش ءَ بہر زورگ ءِ واستہ روگ ءَ بیتگ اَنت۔ تیوگیں ملک ءَ کالعدم تنظیمانی ہلاپ گرینڈ آپریشن ءِ فیصلہ کنگ بوتگ۔ تہی کارانی وزیر محسن نقوی ءِ چیردستی ءَ سیکورٹی ءِ پیش نظر اعلی سطح ءِ دیوان۔ دیوان ءَ پولیس حکام ءَ صوبہاں امن ءُ امان ءِ بابت ءَ تفصیلی بریفنگ داتگ۔ I S P R ءِ ونٹر انٹرنشپ پروگرام ءِ درچ ءَ سندھ ءِ 28 یونیورسٹی ءَ چہ سیادی داروکیں 450 ءَ گیش نودربر پاکستان رینجرز ءِ ٹریننگ سینٹر ءِ تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ نودربراں رینجرز ءِ دفاعی چست ءُ ایر ءُ پیشہ ورانہ ہیلکاری چارتگ اَنت۔ برطانوی خبر رساں ایجنسی ءَ گوشتگ، امریکہ ایران ءِ ہلاپ ممکنہ طویل ءُ یکشلا فوجی مہم ءِ تیاری کنگ ءَ اِنت۔ ایشی ءَ چہ مشرق وسطی ءَ تعینات امریکی افواج ءِ گیش بیوکیں خطرات لاحق بیت کناں۔ محکمہ موسمیات ءِ ردا ملک ءِ گیشتریں بہراں موسم ہشک ءُ سارت اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت بیگ ءِ گمان اِنت، چوشکہ بالائی دمگاں سارتی ہم برجاہ اِنت۔